9 نقاط، وملوك العسكر les FAR 8 نقاط. يعني الترجي التونسي رسميا في حالة التأهل ودخوله في مواجهة فريق عربي، يا الاهلي او الجيش، بيراميدز او الهلال السوداني. هنا عرضيه، هنا بداية ترجيه، يمشي ترجي والجريتا والروح والطموح، وفرصه عرضية وضربه جزاء للترجي الرياضي. الحكم ماذا يقول؟ بيتر يقول ركنيه. هل لمست الكرة يد اللاعب الأنغولي؟ الترجي بادي بامتياز، بادي بما يجب في مباراة القمة، لا تفكير في نقطة التعادل. الترجي في رادس، تمشي كرة ترجية بالراس، يدخل بقوة توغاي، وخط لحارس أنغولا هوغو ماركيس. بالراس باهية برشا من دياكيتي، يمشي كوناتي، كوناتي يدخل، كوناتي يشوط كرة، وكرة برا من كوناتي. لاعب صاحب امكانيات كبيرة جدا على المستوى الفني، ولكن عنده ال finish ناقص برشا، يلزم يخدم على اللمسة الاخرى. هذه المرة 3-1 للترجي في المنزه على بريميرو، 1-1 في الاياب، في اخر اللحظة الاخرى بالراس. هذا يؤكد في جرد الدوراسي بتشكيله بيترو اتلتيكو. هل اهدر ثم ضد فريق سيمبا، وسيمبا ب10 ملاعبية، 1-1 في الدقائق الأخيرة. هوسي لاعب أنطونيو في تشكيلة بيترو، عنده إمكانيات كبيرة ومتعدد الاختصاصات الرياضية. ترجع كرة من حمزة جلاسي في الطريق، تحولات هجومية، عود معاه، عود معاه، باية برشا من دياكيتي، حل على اليمين بعيد على ينساس، لكن يدخل دراجر، دراجر والتماس للترجي. حاجة عليه معز حلوة، دياكيتي خرج كرة عن طريق بن حميدة، وبن حميدة بعيدة، ولكن ما زال الترجي. دراجر كما جات للمباغتة، وكرة عام 80 في لواندا كانت أول مواجهة تونس أنغولا. جراس يتقدم الفريق الانغولي، لواندا في الهجوم، خطيرة العرضية صعبة جدا وفي خطر لعبة، لاعبين مهاريين محترفين وجانب من اعلى الطراز. والكرة للبرتغالي، توزيعة أخرى، حضور ممتاز من حسام تقاي، يغطي ويربح تماس. تمام، ان شاء الله يعدي الترجي المجموعة وبعد الوقت في صالحه. والكره من معز حاج علي، وكره قريبه، فرصة للترجي التونسي. اول كره للترجي الرياضي. بن حميده يلعب كرة 1-2، ضاعت على بن حميدة، ما مشاتش لين دو مع كوناتي. ترجع الكرة للفريق، ترجع كرة لجلاسي، باهي من يانساس، يتقدم دراجر ممتاز، دراجر يعطي ال passe، الدفاع متفتن، يضغط بترول، لأنه تلعب اليوم أمام فريق يلعب كرة، يعرف يلعب كرة. خطيرة جدا 1-2، ولكن موجود حسام، باهي من تقا، سايب كرة تقا في فاول. برازيل اليوم كوناتي روعة، كوناتي حط الكرة، سوء تفاهم بن حميدة ويسهل للربع النهائي. كرة ترجية، دياكيتي، دياكيتي يرجع الكرة لكوناتي، كوناتي حط الكرة لدياكيتي، دياكيتي شوت وكرة سهلة. محاولة كبيرة للترجي التونسي يا دياكيتي، كانت محاولة أبو بكر. ما نتأكد منه أنه الدفاع الأنغولي في المنافسة على اللقب، العين دائما على مشاركة أخرى في كأس العالم. والترجي عنده تاريخه 14 فيفري سنتكلم فيه في وقته. ترجع كرة ترجية، يمشي الحاج، يمشي معز، وفيها خطأ للترجي التونسي. نلعبوا برشا ذكاء، نلعبوا برشا هدوء، فريق تحسه متحرر بعيدا عن الضغط، وهذا يبشر بالخير. يمشي بالكرة، يمشي بوعالية، حط الكرة في الجدار، كرة من منطقة الجزاء، ارتباك ولا حرام انك الكرة تبعدها. كوناتي برازيلي في فورمة اليوم، دياكيتي حل على اليمين، يمشي كرة للترجي وفي وقايم مغطي بن سعيد مرتاح. ترجع كرة معز حاج عليه، ممتاز معز اليوم، الدور اللي في الاتحاد المنستيري. على اليسار صعيبة برشا، كرة لفريق بيترو، خرج كرة عرضية صعبة جدا، بالك. ومش ممكن على العارضه. اخطر كورة لبيترو، يا ستار يا مان على الاخطار. مش ممكن كيف سبق المدافع والكرة على العارضة في ال6 امتار وقال ضيعها بيترو، في ال6 امتار وقال ضيعها بيترو. ماتش كاسح برشا، تحتاج ان كل شيء تطبقه à la lettre كيما يطلب الكتاب، فماش فلسفة. تياغو ريس جهة اليسار خطيرة برشا، يبقى عندك. ترجع كورة للترجي الرياضي. باهي دياكيتي، دياكيتي حاول، دياكيتي باهي، ال passe كي برشا وصلها والكورة يطالب بخطأ. لازم نركز على اللعبة، لازم نركز على اللعبة يا حاج علي. ترجع كورة للترجي، تماس للترجي الرياضي التونسي. انغولي باهي، كوسيلة، دراجر، دراجر يقاتل على الكرة، عاونوا كوسيلة. هو الاستعمار الفرنسي وقتها، جمهور مشى للجزائر. وانا دياكيتي يمشي بكرة في رادس ولكن كرة عالية. وقتها تسمى الترجي الرياضي موجود، زادوا له التونسي، ال T زادت وقتها في ذاك التنقل. الشمال افريقي، الترجي الرياضي التونسي، عشق، جنون جماهيري. يسلمه الانتماء كما يسلمه مسؤولية الترجي، لازم يكون الترجي. ترجع كرة لفرقة انغولا، يمشي عالي لانه دراجر ناقص compétition. تمشي كرة عريضة يا ستار، وفرصة ومحاولة لعرضة كان افضل منها. تمشي بن حميدة، سايب كرة باهي بن حميدة، بن حميدة ممتازة لو مرت، قاتل يا ابو عالية. كوسيلة بسط، مشات كرة باهي، عودة مع ياساس، خلصها ياساس، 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 كرة والتسديدة والكرة رجعت من المدافع إلى الحارس. موجودة الفرص ولكن يواصل الترجي غياب. يلا ابو بكر، دياكيتي، دياكيتي وين المساندة؟ يدخل دياكيتي، تهرب عليه، يلا مع صاحبك، يرجع كرة عن طريق توغاي، توغاي بايا، توغاي واحدة من توغاي، يلعب واحدة اثنين، يمشي توغاي يحاول يكسر بيه على اليمين ولكن ما يقدرش. حلوة الكرة بين كوناتي وتوغاي، بايا لكن ما زالت أنغولية. كرة خطيرة العرضية، محاولة وتوزيعة ومرت سلامات يا الله. يمشي على اليمين اليد، يوزع كرة وحدك، كرة من بشير بن الانغولي، هاجم بعرضية خطيرة وترجع بالراس من توغاي او جلاس الباك من الكرة الثانية. مشات مرة أخرى للفريق الانغولي، عرضية وركنية بين حميدة و corner، ركنية لفريق انغولا، لبطل انغولا بيترو. ترجع كرة في مناطق الجزاء، موجود تقاء، تنفيذ من معز حاج علي، كرة ترجع سهلة بالمعز، رد بالك كيما جات. تمشي كرة لأنساس ولكن الحارس قريب طبعا. فريق الأنغولي آخر دقيقة بين ثلاثة، حمزة جلاسي حط بدنه ممتي دوري المجموعات في ال Champions League. باهي من تقاء، كرة طويلة يغلط المدافع، امشي يطمع دياكيتي يضغط، بالك من ال contre. شوف الأخطاء الفردية، عرضية صعبة خطيرة وفي خطأ للترجي، حكم مع دياكيتي يمشي بالكرة، فيها راية صفارة، فيها hors-jeu، تسلل ضد بوبكر دياكيتي. ورسميا الشوط الأول في رادس ينتهي أصفار، 0 الترجي 0 بيترو. الترجي التونسي بيترو أتلتيكو على نتيجة 0-0 بانتظار الحسم في الشوط الثاني. إلى اللقاء، سنعود بعد دقائق. الحكم الكيني بيتر فلافيو يتصدر المشهد والصورة، ونادي بيترو يبدأ الكرة معاه في الشوط الثاني. شهاب عرضية، يلعب الكرة شهاب في البينالتي، يمشي كرة جبالي، يلعب كرة شهاب وين الراسية، الهدف الأول، الهدف الأول للترجي الرياضي التونسي، بوبكر دياكيتي، ريح وارتاح، ريح وارتاح، اضرب بالراس وبالمرتاح، 1-0 الترجي الرياضي التونسي يقترب من الربع النهائي. الهدف الاول للترجي، شهاب الجبالي يعمل centrage وال cross في ال 6 متر، يطلع دياكيتي، الجوهرة الجديدة الترجية، خامس اهدافه في ال Champions League وهدف اول في رصيده على عشب رادس. 1-0، الترجي التونسي ياخذ ثنية، ياخذ طريق يعرفه، عاش فيه سنين، يدركه من سنوات. جمهوره يرفض ان يغادر الترجي في شهر فيفري. مرات والسنوات الترجي لا يغادر من جانفي، لا يغادر من فصل الشتاء. الترجي يلعب الى حدود الربيع وبدايات الصيف. فيو بوراس، فلافيو لانغولي، احسن الهدافين في افريقيا في الضربات الراسيه، لاعب بيترو السابق واللاعب النادي الاهلي. كره كينيتو، كينيتو ما يتعداش. ترجي معاك ال moral الان، والحكم يقول فاول، حكم يقول خطأ. تمشي كره ملعبة طويله، رد بالك دراجر بالراس الى التماس في وسط الميدان، تتهيأ، يضغط الحاج، كرة تمشي طويلة بالراس، دراجر يا حاج عليه الضغط، كوناتي، خلصنا يا كوناتي، يلا يا ساس، ساس والثاني، ساس حط الكرة يا ساس، اوه سلسة. الانجولي يرجع، الترجي يقرب وروح اخرى والهدف يعطيه الثقة. رد بالك في خطأ، تلعب الكرة لبيترو، ترجع بالراس، ضربة مرمى لبيترو، يمشي بالكرة للترجي، ممتازة حلوة، عاودها له، عاودها له، كرة تمشي والدفاع يتصدى. يعني حتى التعادل مع مالي تدخل في حسابات، لكن لعل فيها خير. خرج له كرة، يمشي كوناتي، يضغط الإيفواري لاعب، ما نحكيوش، مازلنا ما وصلناش. الكرة ترجع أنجولية، وين خطيرة، ترجع بالراس، باية مرة أخرى من خامس لدياكيتي، والكرة من كوناتي، يلا كوناتي حلوة برشا، يا ساس، يا ساس يضيع الكرة وال offside موجود. مشوار الترجي في البطولة أنجولية، مازال الماتش، مازال اللقاء. تماس يربح ميدان، يتقدم كينيتو، غطي معاه، حط بدنك ورد بالك وبرا out. ولكن لعل تغيير اخر يكون مش مركز بمركز، ولو انه منطق يقول كده. يا ساس وينك، وينك يا ساس، ارجع يا ساس، توحشناك يا ساس، باص يا ساس، واحده يا كوناتي، دياكيتي، ودي ابو بكر، ابو بكر يضغط والكرة ترجع ترجية حلوة، شهاب جبالي، مشيت ما مشيتش، ما تتعداش مع ينساس، تتعدى باريس يدخل. اعطيني اللي يهمني الان، دانو بديل لمن؟ غادر باندا ويدخل ابر. كرة ترجع للترجي التونسي من جانب ينساس في ال couloir، يضغط ينساس والتماس تسلل، تمشي كرة ترجية، ينساس، ينساس، ينساس يشوط الكرة، ينساس رجعها قدام دانو يا ماركيس. اذا يتصدى اوغو ماركيس. ترجع كرة للترجي، لعبة ممتازة، ترجي امتياز، يلا دانو واحدة، دانو، دانو غدار يا دانو، والكرة ضربة مرمى عن طريق يانساس، حرك السلساو، يانساس الثانية، يان الكرة الثانية، وين للترجي، وين من بعيد، من بعيد، حاول يوزع كرة خطيرة منطقة جزاء، باك القادم من اليسار، ضربة راسولة، ثم كرة ثانية وخطأ لدراجر. ماذا قرر الحكم الكيني؟ قال ما فما شيء. فالركنية لبيت، تمشي كرة عن طريق باني خطيرة، يخرج بن سعيد، مسات الإمكانية، فرصة للفريق جاك ديارة، يدخل ديارة، من حسام، يهرب دانو، دانو، دانو يدخل منطقة الجزاء، دانو بينما هنا خطورة للفريق الأنغولي، يمشي كرة بالظهر، غطي يا توغا، يخرج يا بشير، خرج بن سعيد الجزائري، مش سهل، راهو عنده أكثر من شهرين غايب، شهرين ونص تقريبا. تماس للترجي، تسلل، فما الثاني، امشي يا شهاب جبالي، جبالي يعاود يهرب، شهاب يعمل cross وجاب ال corner، برافو شهاب جبالي. يمشي كرة الركنية من شهاب جبالي، درجة بالراس والترجي يتقدم انتقاء حسام شهاب. والحق التخمين انك تخرج في دوري المجموعات في هذه المجموعة، الحقيقة في ظروف أخرى الترجي. كان يحس داري نضيقوا المساحات، ما فرصة يتصرف في الكره. عرضية والراس، توغاي، يا توغاي في الظهر، يلا ديارة، لهذا دخلت يا جاك، يمشي جاك، جاك ديارة، جاك ديارة الثاني. الترجي الرياضي التونسي وما أدراك، يسجل الثاني جاك ديارة، جاك ديارة، جاك جاك يا أنغولا، 2-0. مبروك للترجي الرياضي التونسي. ال Champions League ما عندهاش طعم من غير الحمراء والصفراء. اذا 2-0. شوف ال contre، شوف الكرة، ال passe ممتازة، يظل لي حاجة عليه، مشاك جاك، جاء بالقوة والسرعة إيليه، والهدف الثاني لجاك ديارة في ال Champions League. يمشي لبيترو، محاولة توزيع عرضية وما يتعداش.